السلام عليكم. لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد ان شاء الله. في حراس المرمى يجب أن تحترموا القوانين، قوانين خاصة الجديدة للاتحاد الدولي لكرة القدم التي صار مع بلادك تكون مرتاح. رامي بن سبعيني أول من يتولى تنفيذ أول ركنة لصالح المنتخب الجزائري. رامي مدافع سجل هدفين. رامي يستعد، يعانق الكرة في أول ضربة. معليش يا بغداد، مش عارف المخرج في كل مرة يرجع لنا ليك، احنا مش حابين ننسى المنتخب الجزائري. رامي يستعد، رامي، يا دخلت رامي ودخلت، دخلت الكرة الأولى من أمام الحارس سيلفان جبو. تسجل الأولى يا رامي. يو يعني يخوفوني اليساريين، يعني اللي يلعبوا بالرجل اليسرى يخوفوني طبعا، ما عدا ميسي. احيا بن ناصر، احيا بن ناصر. اول رميه، اول هدف لصالح المنتخب الجزائري. فرانكيسي هو الذي سيتولى تنفيذ كثير من ضربات الجزاء، ولاعب متميز، ولاعب ما شاء الله، ولاعب ما شاء الله، ولاعب ما شاء الله، ولاعب ما شاء الله، وحطها في الجول. بن بولحي بروعه سجلها، خليني نقول لكم بروعه. 1-1. رامي بن سبعيني اسلام سليماني هو الثاني في تنفيذ ركلة الجزاء لصالح المنتخب الجزائري. يتقدم اسلام وحطها في الجول بروعة، حطها في الجول بروعة اسلام سليماني. يسجل الثاني، الثالث يقوينا، يسجل الرابع يطمنا، ويسجل الخامس يأهلنا. هكذا من وقته حطها على يمين الحارس قبو. الرمية الثانية لمنتخب كوت ديفوار الآن. كورني يتولى تنفيذ الرمية الثانية لصالح المنتخب الإيفواري بيسراه. أو كورني هو اللي خايف، كورني هو اللي خايف، كورني هو اللي خايف، كورني حطها في الجول، كورني حطها في الجول. هكذا كل شيء تعادل في اللعب وفي الفرص وفي ضربات الترجيح. اصبر شوية يا الذي خلق ضربات الترجيح، هذا مجنون يعني. كنا حابين تكون الأخيرة عندي، كنا حابين تكون الأخيرة عندي. دولور حطها في الجول. لا لا، قوة قوة، كتلة إرادة، كتلة عزيمة، كتلة إصرار، كتلة جزائرية حارة وقوية جدا. هذا أندي دولور. الخامس آدم والناس حطها في الجول. يا سلام على هذه اللحظات، يا سلام. ابكي يا يوسف يا عطال، ابكي ابكي أيها الأبطال. الجول الرابع يا أبو نجاح. يلا يا رايس خلصنا يا رايس، يلا يا رايس خلصنا يا رايس. اجرى دال وحطها في الجول. هل هو اسماعيل بن ناصر؟ هل هو اسماعيل بن ناصر؟ المخرج كان وراءه في كل مرة. يوسف بلايلي تاهل بين رجليك. اي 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 اي, آي. إذا سجلناها يا بغداد نتأهل. يوسف بلايلي، يوسف بلايلي، يا بلايلي يا بلايلي يا بلايلي يا بلايلي، بلايلي ماذا فعلت يا يوسف؟ معليش يا بني، معليش يا ولدي، معليش. هذه هي كرة القدم وهذه هي ضربات الترجيح. معليش يا يوسف. خايف باكايوكو، خايف باكايوكو، خايف باكايوكو، خايف باكايوكو، خايف باكايوكو، خايف باكايوكو، وضيعها وتأهلنا. سلام خموس جبرين عليكم. يبدو أن حكاية الجزائريين حكاية متواصلة مع الخامسة والخمسة والخموس. الله أكبر على الجزائر بجدارة واستحقاق وامتياز بشكل بطولي يتأهل الخضر.